گورنمنٹ ڈگری کالج گوادر میں ایک پروقار تقریب کا انعقاد کیا گیا، جس میں ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ کی جانب سے سب سے زیادہ حاضری دینے والے طلبہ کی حوصلہ افزائی کی گئی۔ تقریب میں ایک خوش نصیب طالب علم سمیع اللہ عبداللہ کو موٹر سائیکل، جبکہ دو طلبہ فیضان مومن وفا اور داد شاہ محمد ابراہیم کو لیپ ٹاپ انعام میں دیے گئے۔ تقریب میں کالج کے پرنسپل پروفیسر نصیر احمد، ڈی او میل عبدالوہاب مجید، ایجوکیشن آفیسر زرہاتون، بلوچستان نیشنل پارٹی کے ضلعی صدر ماجد سہرابی، سی سی ممبر کوہدہ علی اور سول سوسائٹی گوادر کے چیئرمین محمد جان سمیت اساتذہ، پروفیسروں، طلباء اور مختلف سیاسی و سماجی شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ اسٹیج سیکرٹری کے فرائض پروفیسر ارشاد عالم نے انجام دیے۔ آخر میں ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ اور پرنسپل پروفیسر نصیر احمد نے طلباء کو مخاطب کرتے ہوئے کہا کہ وہ اسی جذبے، محنت اور لگن کے ساتھ اپنی تعلیم جاری رکھیں۔ یہی نوجوان مستقبل میں کالج اور گوادر کا نام روشن کریں گے اور علاقے کی ترقی میں نمایاں کردار ادا کریں گے۔ ضلع گوادر ءِ کہ مئے تعلیمی صورتحال ہے، مئے بڑائیں مسئلہ تعلیم ایش ایں، پرائمری اسکول ءَ مئے گونڈوانی تعداد 35 سے 40 ہزار بی۔ ہمے پرائمری ءِ گونڈو کہ مئے مڈل ءَ کایاں، مڈل ءِ تعداد ءَ ما چاریں، باز فرق مارا گندگ ءَ کئیت۔ پدا ہمے مڈل سیکشن ءَ وقتی ہائی سیکشن ءَ رواں، پدا اے تعداد پدا بھی انتہائی تشویشناک مارا گندگ ءَ کئیت کہ اے تعداد بھی باز۔ پدا میٹرک ءَ بعد کہ کالج ءِ سطح ءَ ما وتی تعداد ءَ چاریں، ہمے 35 ہزار و 40 ہزار ءَ تی کالج ءَ اورماڑہ ءَ بگر تاکہ جیونی ءَ، اے تعداد، اے فیگر، اے تناسب کہ فرق، اے فرق بھی باز حیران پریشان ہے۔ مئے سجینانی واسطہ، سول سوسائٹی باں، سیاسی جماعت باں، یا ما ادے نمائندہ باں، اے فرق بھی باز پریشان کن ہے۔ مئے پرائمری ءَ بگر تاکہ میٹرک تک، پدا کالج ءَ بیا۔ کالج ءَ بعد تو برو یونیورسٹی سطح ءَ، ہمے تعداد ءَ تو تناسب بکا۔ اے تناسب چکا فیصد ہے مئے یونیورسٹی سطح ءَ؟ پدا گوستگیں چکر ما شمارا اے گپ جا کہ چلو درا کمو ڈن ءَ، وقتے کہ مئے مقابلہ ءِ امتحانات با، مئے مطلب کمیشن ءِ با۔ منی ہمے 40 ہزار طالب علم نظام ءَ گوں منسلک آں، 40 سے 50 ہزار منی طالب علم۔ وقتے کہ کمیشن ءَ رو، منی تعداد بھی صرف 2 فیصد ہے نا، صرف 2۔ اے منی ڈسٹرکٹ گوادر ءِ کہ ہما پریشان کن ہے، یک تشویشناک صورتحال ءِ سرا مارا بحیثیت قوم، بحیثیت ذمہ داران، ادے نمائندہ، ادے سیاسی پارٹی، ادے سول سوسائٹی، ادے پریس، ادے معتبرین، ادے والدین، ادے بزنس مین، اے سجینانی واسطہ سوچگی گپے کہ بلائیں فرقے، بلائیں یک فرقے، فرق مارا وتی تعلیمی ضلع گوادر ءِ، اے فرق چتو مارا ختم کنگی، چتو مارا مئے گوندل مئے طالب علم دیما برو۔ ٹھیک ہے، مرچی پروگرام ءِ کوئی احسان نہ ہے، حوصلہ افزائی، اے ہدایا بھی زانت، مارا ہدایا بنائتا نا۔ ہدایا زانتا کہ منی گپا بھی بے لالچ نہ دیت۔ کودالی، کودالی نماز کتر میں جنت برا۔ بے جنت بھی ہم نماز نہ کرا۔ بلے یہ کہ ہاں، ہدایا بھی زانتا، ہدا اس میں نفسیات نہ، نہیں لالچی ہے، انسان لالچی ہے فطری طور۔ آئی را داتا کہ چو بکن من ترا اے دیا، چو بکن من ترا اے دیا، چو بکن من ترا اے دیا، چو بکن من ترا اے دیا۔ انسان فطری طور پر ہمیشہ انسان حوصلہ افزائی ہے۔ یہ ثابت ہے کہ انسان حوصلہ افزائی بکن، انسان محنت سے حوصلہ افزائی بکن۔ یہ کسانے ما کوشش کریں کہ ما کہ کالج ہیں، ڈگری کالج ہیں، یہ بہتر بھی، زی بھی ما پسنی ہے، بوائز کالج ہے، گرلز کالج ہے، زی بھی پسنی ہے۔ اودا ما چک دیتگا، ما 400 مئے جنکواں، 400 حاضری ہے، 400 مئے جنکوانی حاضری ہے، بچکانی حاضری مئے چکدر ہے، خدانی چکدر ہے، پس یہ بچکوانی حاضری صرف 100 ہے۔ آئی 450 ہے، 100، صرف 100 ہے۔ یہ مئے بچکو کجا رواں؟ نشتگ تیاب دپا وہ نوان ہے، جو ما مصروف ہیں، سجے روچ تیاب دپا مصروف ہیں۔